السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کریندا سارے دوست احباب ٹھیک ہوسن، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں اڄ ہک نویں ویڈیو دے نال۔ تے سلام عرض کردا سارے بھراواں کوں۔ اڄ دی جیڑھی ویڈیو ہے، اے ہک پیغام ہے۔ کل تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا تے دوستو کہ کل میاں منظور حسین وٹو، سابق وزیر اعلیٰ پنجاب، کل ہک جنازے دے وچ شرکت کیتی نے۔ تے جنازے دے وچ شرکت کرݨ دا طریقہ جیڑھا ہے، اوندے ویڈیو تساں ݙیکھ گھدا ہوسی کہ لوگ صفاں بݨا کے جنازے دے وچ کھڑن۔ تے میاں منظور حسین وٹو صاحب ہوݨی اپݨی گݙی دے وچ ٻہہ کے جنازہ پڑھائے، اے سی چلا کے، اے سی والی گݙی چ ٻہہ کے جنازہ پڑھائے، جیڑھا کہ ہک غلط طریقہ ہے۔ میں اس چیز دی مذمت کریساں۔ اور جیڑھے مولوی صاحب ہیں، انہاں اے جنازہ پڑھائے، انہاں دا وی حق بݨدا ہے کہ او اس چیز کوں منع کرن ہا۔ لیکن انہاں وی فتویٰ جاری کیتا ہے کہ نہیں جی، اے عذر ہے، شرعی عذر ہے، تے اے گݙی دے وچ ٻہہ کے تے پڑھ سڳدا ہے، جیڑھا کہ نہایت ہی غلط طریقہ ہے۔ ایویں نہیں ہووݨا چاہیدا۔ اے ہک آئندہ واسطے روایت بݨ ویسی۔ ہر بندہ جیڑھا امیر آدمی ہے، گݙی دے وچ ٻیٹھے، او آکھسی جی، میں گݙی دے وچ ٻہہ کے جنازہ پڑھداں۔ اتنی گرمی ہے، کون گݙی توں لاہوے؟ تہاکوں پتہ ہے، گرم زمین ہوندی ہے۔ او جنازہ جیڑھے پڑھݨ لڳدن تاں مولوی صاحب آہدے جنہاں نا جتیاں لاہو، تلوں پیر وی سڑدن، گرمی وی ہے۔ یار، اگر تہاکوں گرمی لڳدی ہے، تہاݙے پیر سڑدن، پسینہ آندا ہے، تے گھر ٻہو۔ اے دین کوں مذاق تاں نہ بݨاؤ نا۔ اڄ توں کجھ عرصہ پہلے تاں ساݙے کنوں مسجداں دے وچ کرسیاں کونہ ہوندیاں۔ جیڑھے نہیں او کر سڳدے، او ٻہہ کے نماز پڑھدے ہن۔ ہݨ لیکن آہستہ آہستہ کرسیاں دی تعداد ودھ ڳئی ہے۔ 1400 سال تھی ڳئے حضور پاک صلی اللہ علیہ وسلم۔ ہݨ اے ݙسو بھئی، اس دوران کتنے بندے جیڑھے ہیں نا، اس ٹائم کیا اے گوݙاں دیاں بیماریاں کونہ ہوندیاں؟ کئی بندے ضعیف ہوندے ہن، لیکن او ٻہہ کے نماز پڑھدے ہن، تاں کرسیاں کونہ ہوندیاں۔ اگر ایہو نظام رہیا تاں ہر بندہ جیڑھا ہے نا، آکھسی میں گݙی چ ٻہہ کے نماز پڑھاں۔ بھائی جان، وت تساں اوکاڑے دی جناب سیاسی فیملی وے، تساں افورڈ کر سڳدے وے، یا تاں وت تساں ایویں کرو نا سر کہ ہک علیحدہ جنازہ گاہ بݨاؤ، جیندے وچ اے سی وغیرہ لڳے ہوئے ہوون، تے اتھائیں جنازہ آوے تاں تساں پڑھݨ ونڄو۔ کمنٹ میں لوگاں دے پڑھدا پیاں، بڑے کمنٹ آئے پئے ہن۔ کہیں دا کمنٹ صحیح کہ جی جیڑھلے اے مرسی تاں ایکوں گݙی سمیت دفن کریسن، اوں گݙی چ اے سی چلدا ہویا ہوسی۔ کئی بندہ آکھے جیڑھلے میاں منظور حسین وٹو دا جنازہ ہوسی، ہر بندہ گݙیاں تے چڑھ کے آوے، جنازے دی شرکت کرے۔ جیندے کول گݙی نہ ہووے، او موٹر سائیکلاں دے اتے آ کے ٻہہ کے جنازہ پڑھن۔ یار، دین دین ہوندا ہے۔ یقین کرو کہ کئی میں ایسے بندے ݙٹھن جیڑھے بڑی دور دور توں جنازہ پڑھݨ واسطے آندن، بڑی دور دور توں۔ مقصد کہ بھئی جنازے دے وچ اساں شرکت کرݨی ہے، تعلق واسطے۔ کئی بندے ایسے ہن جیڑھے جنازے دے وچ درختاں دی چھاں تلے کھڑے رہندن، پورا شرکت ہی نہیں کریندے۔ پر اتنا سفر کرݨ دا تہاکوں کیڑھا فائدہ آیا؟ گھروں نہ ٹرو۔ میاں صاحب، تہاکوں اگر گرمی لڳدی ہے تو تساں گھروں نہ آوݨا۔ یا وت جیڑھا ہے نا بھائی، تساں ایویں کرݨا ہے کہ انہاں کوں سݙ گھنو، آؤ اتھائیں گھر، آکھو تے جنازہ گھنو، میں جنازہ پڑھݨا ہے۔ اتھائیں ٻہہ کے جنازہ پڑھایا ہووے ہا۔ اے طریقہ تاں غلط ہے، اس دی مذمت کرݨی چاہیدی ہے، اس دی حوصلہ شکنی کرݨی چاہیدی ہے۔ کئی آہدن جی شرعی عذر، کیڑھا شرعی عذر ہے؟ انہاں نے گݙیاں دے وچ تاں جیڑھا نا اپݨی کرسی رکھدن علیحدہ، بھئی کتھے ٻاہوݨا پووے تے گݙی دے وچوں اپݨی کرسی کڈھی تے ایہو کرݨا۔ بھئی اگر نہ ٻہہ سڳدا تاں کرسی دا بندوبست تھی سڳدا ہے، کوئی کرسی گھن کے ٻلہاوے نہ تاں تھوک۔ وݙی تے گݙی دے وچ وی کرسی ودی ہوندی ہے، سارا کجھ ہوندا ہے۔ لیکن جیڑھا اے طریقہ ہے، بہت غلط ہے، بہت غلط ہے۔ اے اساں دنیا کوں کیا پیغام ݙیندے پئے ہیں، کیڑھا میسج ݙیندے پئے ہیں کہ ساݙا اسلام ایں آہدے کہ جیڑھے امیر آدمی ہن او گݙیاں چ ٻہہ کے جنازے پڑھن؟ میں 60 سال میری عمر ہے، میں اپݨے ایں 60 سال دی عمر دے وچ اے پہلی دفعہ ݙٹھا ہے کوئی بندہ اس پوزیشن دے وچ ٻہہ کے، اس حساب نال ٻہہ کے جنازہ پڑھدا پیا۔ ہݨ کئی بندیاں تاں کمنٹس وچ لکھیا کہ اے فرعون ہے، اے مغرور ہے۔ میاں منظور حسین وٹو صاحب، اگر تساں کمنٹس پڑھو چا نا، تاں میرا خیال ہے آئندہ تساں کہیں دی جنازے شرکت ہی نہ کریسو۔ جیڑھے بندے اس دے وچ موجود ہن، ہک بندے ایہا ڳالھ آکھی یار کہ جیڑھے ٻئے بندے ہن، انہاں دا حق بݨدا اس کوں منع کرن۔ بھئی، او غریب غربے لوگ ہن، کی منع کرن؟ ہک ایم این اے ہووے، کوئی وی ٻیٹھا ہووے تاں او کہیں غریب آدمی دی جرات نہیں جو ونڄ کے اوندے گیٹ کھول کے آکھے کہ سر ٻاہر لایا ہو۔ اے جیڑھے ورثا ہن، او آکھ سڳدے ہن، او اعتراض کر سڳدے ہن۔ ورثا دا حق وی بݨدے، ورثا اعتراض کرن نا کہ سر، تساں اگر جنازہ پڑھݨے، چیئر آکھو تاں تہاکوں منگوا ݙیندے، چیئر تے ٻہہ کے پڑھو چا، ادروائز اگر تساں گݙی دے اتے جنازہ پڑھݨے تاں تہاݙی مہربانی، تہاݙی شرکت تھی ڳئی، ساکوں پتہ لڳ ڳئے تساں آئے وے، بس تہاݙی مہربانی، تساں ونڄو۔ اے روایت نہیں ہووݨی چاہیدی، جیڑھی کہ نہایت ہی غلط طریقہ ہے، غلط روایت ہے۔ میں اس چیز دی مذمت کریساں، ولا وی مذمت کریساں تے ولا وی مذمت کریساں۔ تے ٻنہاں دوستاں کوں وی آکھساں کہ او وی مذمت کرن کہ آئندہ واسطے اے روایت بݨ ویسی، اے رواج بݨ ویسی۔ ہر بندہ جیڑھا نا، جیڑھا امیر آدمی، او آکھسی، کون اے سی والی گݙی چوں ٻاہر نکلے تے کون ایں گرمی دے وچ کھڑووے؟ ساݙے کول جیڑھا نا تقریباً بھئی سیکنڈ ٹائم they جیڑھے جنازے ہن، اس ٹائم گرمی ہوندی ہے۔ عصر توں پہلے جیڑھا ہووے، خاص طور جنازہ، گرمی ہوندی ہے۔ ساݙے کول جنازے گاہ، چھوٹیاں جنازے گاہواں، بعض اوقات بندے زیادہ تھیندن، جنازہ گاہ دے وچ بندے نہیں آندے، تاں ٻاہروں گراؤنڈ دے وچ بندوبست کیتا ویندا ہے۔ ہزاراں دی تعداد وچ ہوندن بندے، حبس وی تھیندا ہے، گرمی وی تھیندی ہے، سب کجھ تھیندا ہے، لیکن لوگ ایہو کریندن۔ تاریخ چا کے ݙیکھو، اڄ تئیں وی کوئی جنازے دے وچ کہیں بندے گݙی دے وچ ٻہہ کے جنازہ پڑھے، جیڑھا کل ہک نواں ڈرامہ کیتا ڳیا ہے، نویں روایت رکھی ڳئی ہے۔ یار، اے چیز درست نہیں، اے چیز کیویں نہیں ہووݨا چاہیدا۔ تے اے غلط طریقہ ہے یار۔ اس وجہ نال جیڑھے اے سارے منسٹر ودن، سارے گݙیاں دے اتے آسن، گݙیاں دے اتے جنازے پڑھسن۔ مہربانی کرو کہ ولا ایجھیاں کم نہ کرو۔ او نہ ہووے جو کل تہاݙا جنازہ ہووے تے عوام تہاݙے جنازے تے آوے نہیں۔ عوام دا وت اعتراض ہوسی، یار ساݙے کول تے گݙی ہے کونا اے سی والی جو اساں گݙی چ ونڄ کے جنازہ پڑھوں۔ بس صرف تہاݙے جنازہ دے وچ او بندے شرکت کریسن جنہاں کول اے سی والیاں گݙیاں ہوسن۔ نہ اے سی والیاں گݙیاں غریباں کول ہوون، نہ او تہاݙے جنازے دے وچ آون۔ بس امیراں دا جنازہ جیڑھا ہوسی، اوکوں ایئر کنڈیشن گݙی دے وچ اڳوں رکھسن تے ایئر کنڈیشن گݙی وچ ٻہہ کے جنازے پڑھسن۔ یار، اسلام اسلام ہے، مہربانی کرو، دین دا مذاق نہ بݨاؤ، شریعت دا مذاق نہ بݨاؤ۔ ٹک ٹاک تے ویڈیو بݨدیاں پن، سب کجھ بݨدا پئے، لوگ برداشت ہی کر ویندا ہے، لیکن یار، اے چیز ساݙے کول برداشت نہیں تھیندی۔ میں تاں کل دی ویڈیو ݙٹھی، یقین کرو کہ بڑا افسوس لڳا ہے۔ یار، چار پیسے ضرور آ ڳئے انہاں کول، سیاستدان وی ہن، سب کجھ ہے، لیکن ایہدا مطلب اے نہیں۔ او شعر وی ہے، ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا، نہ کوئی بندہ نواز۔ ساݙا اسلام تاں آہدا بھئی جیڑھے اللہ اکبر تھیندی ہے، تاں چاہے امیر ہے، چاہے غریب ہے، ہک صف دے وچ برابر کھڑونا ہے۔ اے نہیں جو بھئی اے امیر ہے تے اے غریب ہے۔ ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، مالک وی تے غلام وی۔ اے تاں مطلب نہیں کہ تساں گݙیاں دے وچ ٻہہ کے یار جنازے پڑھو۔ جی دوستو، اے اڄ دی ہک ویڈیو ہے، اے اڄ دا پیغام ہے، جیڑھا کہ میکوں محسوس تھئے، تکلیف دہ ڳالھ ہے، میں دوستاں نال شیئر کیتی ہے۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔